بسم الله الرحمن الرحيم. السلام عليكم إخوتي الطلبة، كيف حالكم؟ كيف الصحة؟ درسنا اليوم 54. في هذا الدرس سندرس القرطاسية. القرطاسية معناها stationery. stationery أي ماذا يكون في stationery أو ماذا يكون في القرطاسية، فهذه الأشياء نتعلم أسماءها. الأشياء الموجودة في القرطاسية بمعنى stationery ماذا فيها؟ فتعالوا نتعلم هذه الأسماء، وكذلك نتعلم أعمالها وطريقة استخدامها وفيما تستخدم، وفيما نحن نستخدم هذه الأدوات، أو فيما تستخدم هذه الأدوات أو القرطاسية. فتعالوا نتقدم لنتعلم كلمات الجديدة. بسم الله الرحمن الرحيم. القرطاسية كما قلنا stationery. فاستمعوا جيدا. اللوازم المدرسية الأشياء التي نحتاج إليها في المدرسة. ما هي المدرسية؟ ما تتعلق بالدراسة. كل طالب يحتاج إلى هذه الأشياء. طيب، فهذه اللوازم الحاجيات اللازمة. الحاجيات اللازمة هي المبرات، مبرات شوبنر. المبرات شوبنر نحتاج إليه عندما نريد أن نبري قلم الرصاص. طيب، والمسطرة، مسطرة معناه سكيل. والممحات بمعنى ربر. والملفات، الملفات فايلين. جمع ملف، ملف واحد، ملف واحد ایک فائل. وملفات جمع، هذه ملفات بيضاء، یہ سفید فائلیں ہیں. ولوحة الكتابة، لوحة تختي، تختي وكتابة كتابة، يعني هذه اللوحة عندما نتعلم الخط، جب ہم کوئی خط سیکھتے ہیں، خوش خطی سیکھتے ہیں، یا نريد ان نرسم الصورة، جب ہم کوئی تصویر بناتے ہیں، فنحتاج إلى لوحة الكتابة. ومحفظة أشكال الهندسية. محفظة بمعنى هنا ڈبہ وبوکس، مکمل بوکس. اس بوکس میں کیا ہوتا ہے؟ الاشکال الہندسیہ، جغرافیہ، یعنی جس میں مختلف قسم کی چیزیں ہوتی ہیں، جس کو ہم مثلث، مستطیل اور گول اور مربع، ہر قسم کے اشکال اس میں ہوتے ہیں. اس کو ہم مختلف شکلیں بنانے کے لیے پھر استعمال کرتے ہیں. ففي هذه المحفظة، محفظة معنی بوکس، الاشکال الہندسیہ. والفرجار، الفرجار تعرفون بركار. مثلا عندنا هذا، فنحن نريد أن نكون هكذا الدائرة، فنستعين بالفرجار عندما نريد نكون دائرة صغيرة أو دائرة واسعة، فنحتاج إلى الفرجار. فرجار بالأردية بركار. وآلة حاسبة، آلة حاسبة كالكوليتر، نحتاج إليه في الجمع والنفي والقطع والضرب، مثل هذا آلة حاسبة. والأقلام معروف، الأقلام بأنواعها. والألوان الخشبية، الألوان الخشبية يعني رنگی قلمیں. طيب، الألوان الخشبية نحن نقول طيب كلر بنسل. الألوان الخشبية كلر بنسل. ثم والألوان المائية، الألوان المائية نقول مثل ماركل. ماركل لأنه لا يكون جافا، يكون فيه ماء. طيب، كذلك فيها ألوان مختلفة نملأ بها الصور. مثلا عندنا ورقة، هذه ورقة الشجرة، نريد نملأ، فنملأه باللون المائي أي اللون الأخضر، گرین رنگ سے ہم اس کو پر کر دیں گے.
فالالوان والانوان الشمعیہ مومی کلر، موم سے بنے ہوئے کلر، مومی کلر. هذا كذلك يكون. فهذه الألوان على ثلاثة: ألوان خشبية، ألوان مائية ماركل، ألوان شمعية مومي كلر. والمحبرة، محبرة معناها دوات، في الدوات حبر معناه سياهي. فالمحبرة أي أداة أو ظرف فيها حبر. وفرشاة الرسم، فرشاة الرسم یعنی برش، ڈیزائن برش یا پینٹنگ برش، فرشاة الرسم. والمزيل، مزيل معناه نحن نقول له وايتو، المبيض وايتو والمزيل كذلك مثله، مزيل والمبيض وايتو. ومشابك الأوراق، مشابك الأوراق یعنی پیپر کو جب ہم جمع کرتے ہیں تو اس کے لیے ہمیں یہ چیز چاہیے ہوتی ہے. وممكن نسميه کور، جب ہم اوراق کو جمع کرتے ہیں 2-3 صفوں کو ایک ساتھ تو اس میں یہ پن لگاتے ہیں، پن سی چیز ہے. لجمع الأوراق مشابك. وأيضا نستطيع أن نقول مثل هذا يكون صورته هكذا، هذا طيب ثم هذا، وهذا فيه مثل هذا موجود، مثل المسجب، مثل ما يسمى قلاب أو شيء. ومشابك الأوراق. والدبابيس، دبابيس جمع دبوس، دبوس يكون مثل هذا صغير، دبوس مثل هذا، مثل المسمار. وهذه الدباسة لأي شيء حتى نحن نعلق الصفحة ونضع 1 2 3 4. هذه الدبابيس الصغيرة حتى الورقة تكون منصوبة ومركزة على الصفحة. درسنا الدباسة، الدباسة جمع دبوس، وقلنا هي مثل المسمار الصغير نحتاج إليه في تركيب وتنصيب الأوراق على لوحة الإعلانات. طيب بل هذا دبوس جمعه دبابيس. ثم الخرامة معناها الآلة التي نثقب بها الأوراق، جب ہم کسی پیپر میں سوراخ کرتے ہیں یہاں پر اور یہاں پر. فهذه عمل الخرامة. طيب نثقب بها الأوراق. والدباسة ستيبلر وجمعه دباسات. فهمنا؟ جمع الدباسة دباسات وجمع الدبوس دبابيس. ننظر في آخر الكتاب دبوس ما معناه. فهذه مثل هذه المسامير الصغيرة للتركيب. ورزاتها، رزات الدباسة لأن في داخل الدباسة هناك مثل هذا صغير. طيب هكذا چھوٹی چھوٹی جو پن ہوتی ہیں التي نجعل في دباسة، جسے ہم سٹیپلر میں ڈالتے ہیں. وریشۃ القلم، ریشۃ القلم لکھائی کا پین یا لکھائی کے لیے جو ہمارے پاس نوک ہوتی ہے، ریشۃ القلمی مثلا هكذا، ریشۃ القلم لکھائی کا برش. القلم الحبری. وریشۃ الخط، وریش الخط ولوحۃ الرسم، خط کے لیے بھی ہمارے پاس الگ سے ہوتا ہے، مثلا کٹ پین، فهذا يستعمل للخط. اما الحبر فهذا لشيء آخر. ولوحۃ الرسم، پینٹنگ کے لیے ہمارے پاس الگ سے بورڈ ہوتا ہے، اس پہ ہم لکھتے ہیں. ولوحۃ الرسم، خوش خطی کے لیے لوحہ. واغلفۃ بلاستیکیہ، پلاسٹک کی جلدیں، پلاسٹک کی جلدیں یعنی پلاسٹک سے ہم کتابوں کو جل کرتے ہیں. فہذه اغلفۃ بلاستیکیہ. وطباشیر، چاک. نستعمل الطباشیر على السبورة السوداء. وعلبة الصمغ،
گوند یا حلفی. فهمنا. وعلبة الصمغ هذا أيضا نستعمله في التجليد عندما نحن نجلد نكتب هنا مثلا نجلد الكتب نحتاج إلى الصمغ، نحتاج إلى علبة الصمغ، گوند ہماری ضرورت ہوتی ہے کہ ہم گوند کو استعمال کریں. ثم بعد هذا تطبیقات حول القرطاسیہ، اسٹیشنری کے متعلق تطبیقات، یعنی ہم ان چیزوں کو، یعنی جو بھی ہم نے لوحۃ الرسمی، ریش القلمی، مشابک الاوراقی، فیما نستخدم، کس چیز میں ہم اس کو استعمال کرتے ہیں. فہذہ تطبیقات، تطبیق معنی ہو عمل میں لانا کسی بھی چیز کو. ھذا تطبیق عملی، یہ عملی طور پر تطبیق اس کی ہو رہی ہے. حول القرطاس، ما عمل الفرجار، پرکار کا کیا کام ہے، پرکار کا کیا عمل ہے. ما عمل الفرجار. فقال نستخدمه في رسم الدوائر الصغیرہ، جب ہم چھوٹے دائرے بناتے ہیں اس میں ہم اس کو استعمال کرتے ہیں. والکبیرتی کذالک بدقۃ عالیہ، بدقۃ عالیہ مطلب اس میں کوئی اس طرح کی یعنی ٹیڑھا پن وغیرہ نہیں ہوتا اس کی، کیوں کہ فرجار بہت اچھے طریقے سے دائرے بناتا ہے. ثم یقول بماذا نستعمل آلۃ الدباسہ، کس چیز پر ہم سٹیپلر کو استعمال کرتے ہیں، کس چیز پر استعمال کرتے. بماذا نستعمل آلۃ الدباسہ. فقال نستعمل آلۃ الدباسة في كبس الأوراق، هذه ورقة وخلفه ورقة، فنحن هناك نجعل الدباسة، هنا نجعل الدباسة. تو ہم دباسے کے ذریعے سے دو صفوں کو آپس میں جوڑتے ہیں، سٹیپلر کرتے ہیں. لئلا تتبعثر، تاکہ وہ بکھرے نہیں. تبعثر الشیء، بکھر گیا. تبعثرت الاوراق، تبعثرت الاوراق، صفحات بکھر گئے. فقال كيف نستفيد من آلة الخرامة، آلہ الخرامہ. لماذا نستعمل، لماذا نستفید وكيف نستفید، اس سے ہم فائدہ کیسے اٹھا سکتے ہیں. من الخرام. فقال نستفید من آلة الخرامة، ہم فائدہ اٹھا سکتے ہیں اس آلے سے. بثقب الاوراق، بثقب، ثقب معنی ہو سوراخ کرنا. بثقب الاوراق، جب ہم اوراق میں سوراخ کرتے ہیں. وادخالها، پھر اس کو داخل کرتے ہیں اوراق کو. فی حلقات الملفات، حلقات مثل کڑے، کڑے. انت رأيت في مثلا عندنا ملف هكذا ملف، وفي الملف هذه حلقات. نحن نرکب الصفحات هنا، اس میں ہم صفحے اس طرح رکھتے ہیں کیونکہ صفوں میں پہلے سوراخ کیا جاتا ہے. فهذا حلقات بمعنی کڑے. ثم نستفید منه بهذه الطریقہ. ثم قال ما فائدة المشابک والدبابیس. مشابک والدبابیس یعنی پیپر کلپ. مشابک کہتے ہیں پیپر کلپ. فہمنا. اس کو اس سے ہم کیا فائدہ اٹھا سکتے ہیں، اس کا کیا فائدہ ہے. فقال تستعمل المشابک والدبابیس فی ضم الاوراق، اوراق کو جمع کرنے میں استعمال ہوتا ہے. بعضها الى بعض، بعض صفحات کو بعض کے ساتھ جوڑنے میں ہمیں یہ فائدہ دیتا ہے. تستعمل المشابک والدبابیس فی ضم الاوراق بعضها الى بعض. ثم قال عادة نرى، عامة یعنی عمومی طور پر ہم دیکھتے ہیں. عند کل کاتب، ہر کاتب کے پاس. علبۃ مزیل، ایک پورا ڈبہ ہوتا ہے. مزیل وائٹو، وائٹو کا ایک پورا ڈبہ ہوتا ہے. علبہ ڈبہ وائٹو کا. لماذا، کیوں رکھتا ہے اپنے پاس. کوئی بھی کاتب، کوئی بھی لکھنے والا پورا ڈبہ رکھتا ہے وائٹو کا. فقال وذالک، یہ اس لیے. لکی، تاکہ وہ. یزیل الاخطاء المطبعیہ، تاکہ وہ زائل کر سکے. بالمزیل، مزیل کے ذریعے سے. حتی یزیل الاخطاء المطبعیہ، جو بھی غلطیاں آئی ہیں لکھتے وقت.
ان غلطیوں کو وہ مٹا سکے۔ الاخطاء جمع خطا، المطبعیہ جو چھاپ میں غلطیاں آئی ہیں اس کو صحیح کرنے کے لیے، مٹانے کے لیے۔ ثم قال ما هي الادوات التي يستعملها الرسام، رسام آرٹسٹ الذي يصور الاشكال البديعة، ماذا يحتاج، ما هي ادوات الرسام؟ فقال ادوات الرسام لوحة الرسم، ایک تو اس کو چاہیے پورا ایک لوحہ جس پہ پینٹنگ کرے، ومحملها جو اسٹینڈ چاہیے جو اس کو اٹھائے، ومحملها ای محملو لوحة الرسام، محملو لوحة الرسم، والریشہ اور اس کو برش چاہیے، الریشہ برش، والالوان المائیہ اور اس کو رنگ، یعنی پینٹنگ کے لیے جو رنگ درکار ہوتا ہے وہ والا اس کو رنگ چاہیے۔ ثم قال بعدہ اذا انشق کتابک، جب آپ کی کتاب پھٹ جاتی ہے، انشق پھٹنا، فبماذا تلصقہ تو اس کو آپ کس طرح جوڑتے ہیں؟ الصقہ میں اس کو جوڑتا ہوں بالشریط اللاصق، شریط اللاصق سلوشن ٹیپ ہوتا ہے سفید والا، اس سے میں کتاب کو جوڑتا ہوں، بالشریط اللاصق، شریط کہتے ہیں اس چیز کو، او بمادۃ الصمغ، مادۃ الصمغ گوند کے ذریعے سے میں اس کو کتاب کو جوڑتا ہوں، گوند دال۔ کیف تغلف کتبک، آپ اپنی کتابوں کو غلاف کیسے چڑھاتے ہیں؟ تغلف غلاف چڑھا، غلفا یغلف، غلفا طالب کتابہ او کتبہ، طالب علم نے اپنی کتاب پر غلاف چڑھایا۔ بعدما تتسلمها، بعدما تشتری جب آپ خرید لیتے ہیں، بعدما تتسلمها اس کے بعد کہ آپ اسے لے لیتے ہیں کسی بھی جگہ سے۔ فقال اغلف کتبی بالاغلفۃ البلاستیکیہ، میں جب کوٹنگ کرتا ہوں تو میں پلاسٹک کوٹنگ، کون سی کوٹنگ؟ پلاسٹک والی کوٹنگ کرواتا ہوں اپنی کتابوں کو۔ اغلفہ جمع غلاف، البلاستیکیہ پلاسٹک، و احیانا اور کبھی کبھی بالورق المقوی، الورق المقوی گتا یا کاٹن، موٹا کاٹن ہوتا ہے جس سے ہم بائنڈنگ کرتے ہیں۔ طیب کیف یمکنک، آپ کے لیے کیسے ممکن ہے، ان تحسبا کہ آپ حساب لگائیں، حساب ضرب و جمع الارقام الکبیرہ، یعنی عندک ارقام کبیرہ مثلا 1000 وبعدہ 2000، فکیف تجمع وکیف تضرب، هذه الرياضيات، كيف تجمع وكيف تضرب هذه الأرقام بما تحسب؟ فقال في الجواب الأمر سهل، الأمر سهل، لماذا الأمر سهل؟ الأمر يسير، فقال أستعمل آلة حاسبة، آلة حاسبة نحن ذكرنا calculator، هذا معناه آلة حاسبة، لحساب أي رقم مهما كبر، لحساب أي رقم كيفما كان الرقم صغيرا كان أو كبيرا، مهما كبر مهما عظم، فلا يشق علي الضرب والجمع سواء كانت الأرقام كبيرة أم صغيرة، فالأمر سهل عندي أستطيع ذلك۔ هذا الدرس يكفي اليوم، ونستفيد من هذا الدرس من حيث الكلمات الجديدة ثم نستعملها في الصف، لأن هذه الأشياء القرطاسية تتعلق بالصف۔ والسلام عليكم.